ڳوٺ هيم ته ڪوئي اڌارو ڏهه رپيا به نه پيو ڏي. جڏهن سعودي سنڀريم، اهڙي اهڙي ڪنجوسن وٽ ويو آهيان جو ڪوئي بخار به پنهنجو ڪنهن کي نه ڏي. چيومانس ڀاء 50 هزار ڏي سعودي ٿو وڃان پڄان ته موڪليانء ٿو. جلدي ۾ 50 هزار ڪڍي ڏهن ماڻهن کان مان 50 50 هزار ورتو. سڀ ڪنجوس هيا. 5 لک خرچ ڪري مان هتي پهتو آهيان. هاڻي وائي سان ڪن ٿا ڪالا ڪن ٿا بابا اسان جا 50 هزار ته ڏي. مان چيو ڀاء ڏينداسين قرضائي ڪنهن ماريا ڇا؟ مان کي پڪ آ هتي اچي نه سگهندا. 50 هزار جي ڪري هتي اچن ته 5 لک خرچ ٿين ۽ 5 لک هن ڪنجوسن کان خرچ ٿيندو ئي نه قيامت تائين. مان هاڻي مرضي وارو آهيان. باقي هن ويڊيو کي اڳتي گهتڙي ڏيئي ڇڏيو توهان جي مهرباني ٿيندي. جيڪو به قرض وٺي آيو هتي سعودي آيو هتي خوش ٿي گذاري. گهڻا قرضائي تنگ ڪن لمبرن کي بلاڪ هڻو. پڪا بابا هتي اچي ئي نه سگهندا نه.